گوادر ءِ نامی ئیں چارراہ کہ ایشی ءِ نام مکران ءُ بلوچستان ءِ ہر کنڈ ءَ زانگ ءُ پجارگ بیت۔ اے چارراہ سیاسی پڑ ءَ ہم گوادر ءِ تہا یک مزنیں ارزشتے داریت۔ ما ملا فاضل چوک ءِ بارہ ءَ گپ ءَ ایں کہ ادا جی ڈی اے ءِ دیمروئی کارانی نام ءَ دکاندار ءُ راہگوزی مہلوک ءِ زندگی عذاب بنائینتگ۔ ملا فاضل چوک ءَ مدام ابید ہئور ءُ جمبری ءَ چو ڈیم ءِ پیم ءَ آپ تچگ ءَ ایں۔ اے آپ پدا ساپیں آپ نہ ایں، گٹرانی آپ انت۔ انچو گمان بیت جی ڈی اے ءَ سیاسی گلانی دیما کنٹگ دئیگ ءِ واستہ گوادر ءِ درائیں گٹرانی لائن آورتگ ءُ فاضل چوک ءَ راہ داتگ انت کہ سیاسی گل ادا ہچ وڑیں سیاسی مراگش کت مہ کناں۔ ادا سال ءِ 12 ماہ ءَ بس گٹریں آپ بہ تچیت۔ یک نیمگے سیاسی گلانی ہاموشی ءُ دومی نیمگا جی ڈی اے ءِ غیر ذمہ داری ءِ بابت ءَ گوادر ءِ لس مہلوک ءَ گوں گوادر سٹی نیوز ءَ تران کنان ءَ گوشت کہ اے جی ڈی اے کارکردگی ایں، بچارت اے چونیں۔ اور جی ڈی اے والا گوشاں کہ استیں ما ادا ایشیا سنگاپور ءُ دبئی ءُ استیں تھائی لینڈ کنیں۔ اے وڑا جی ڈی اے کارکردگی، آئی انجینئرانی استیں کارکردگی ما بچاریں۔ جی اے گوادر تباہ ءُ برباد ایں، مرکزی علاقہ اے ملا فاضل چوک ایں۔ ادا استیں مردم وتی لاپ ءَ گرگاں ورگاں، لیکن جی ڈی اے استیں نااہلی ءِ وجہ ءَ، آئی انجینئرانی نااہلی ءِ وجہ ءَ مرچی استیں ما اے استیں پریشانیانی آماچ ایں۔ اے مردماں وتی دکان بند کتگاں، کاروبار وتی بند کتگ، دکان بند کتگ، اے دکانانی توکا نندگ نہ بی، مردم پریشان آں۔ اور ادا بچا، ادا اے گاڑیانی پارکنگ ایں، لیکن اے جی ڈی اے استیں دکان پروشتگاں، مرچی 1.5 سال ءَ گیش ایں، اے گندگی جاگہ بنتا۔ اے جی ڈی اے، جی ڈی اے بس خدا ءِ واسطہ تئی گونا اگر کارے نہ بی تو یل دے گوادر ءَ برو، وتی ملکاں بروئے، وتی اے ادارہ یل دیتا، اے ادارہ لوکل گورنمنٹ ءِ حوالہ بکنے۔ ایشی ءَ بلدیہ ءِ حوالہ بکنے، اے علاقہ شر بی، اے کسان چیزے اربانی روپیہ شما گوادر ءِ سرا خرچ کتا، لیکن ادا ہچ نے، رزلٹ ہچ نیستیں۔ اے یک کارے، اے چیزے مردم بزگاں، دکاندار پریشان آں، راہگیر پریشان آں، گاڑی والا پریشان آں۔ جی ڈی اے تو جی ڈی اے نہ، ناکام تریں ادارہ توے، تو خدا ءِ واسطہ ادا چہ یل دے، اے پروجیکٹاں یل بدے۔ ایشی ءَ لوکل گورنمنٹ ءِ حوالہ بدے، لوکل گورنمنٹ صحیح ایں منصوبہ بندی کن، پلاننگ کنت، ایشی ءِ انفراسٹرکچر ءَ بنائینی۔ واجہ ما ادا دکاندار ایں فاضل چوک ءِ، لیکن ما ادا نشت کت نہ کنگ ءَ ایں۔ چہ جی ڈی اے کارکردگی ءِ وجہ ءَ چہ ما پریشان ایں، اے بدبو ءَ مارا کوئی مردماں راہ ءِ گوزگ ءَ راہ نے، نمازی نماز ءِ راہ ءَ شت کت نہ کناں، مسیت ءِ راہ ءَ بچارے، ہر جاگہ ءَ بچارے، دکاندار پریشان۔ اے جی ڈی اے کارکردگی، جی ڈی اے مرچی مارا اے حالا ہرتا سر کتا، اے مینولا، اے ایشانی مردم کار نہ کناں، کایاں گوانک کنے، ایشی شما مئے کرا سامان نے، اے بلدیہ ءِ نظام اے، گڑا شما بلدیہ ءِ حوالہ کنے، شما وتی نام ءَ چیا کنے تے؟ شما وتی نام ءَ مکنے، وتی نام ءَ روشن مکنے، بلے بلدیہ ءِ کرا۔ شما وتی نام ءَ روشن کنے، کمیشن کشگ ءِ واسطہ مارا پریشان کتا۔ او فاضل چوک یک نامی ئیں شاعر ءِ نام ءَ، ملا فاضل ءِ نام ءَ، لیکن ادا انی گٹراں سجے گٹرانی آماچ ایں، اے گٹرانی آماچ گا بنتا۔ ما ہمے دعا کنیں کہ اے فاضل چوک ءَ شر بکنے لیڈر مئے۔ اچھا، ما ادا گوزگ ءَ ملا فاضل چوک ءَ انچوشے کہ ما بڈتگیں، مئے گد پلیت با۔ ما چکر اندوسی ادا بگوزیں، برویں بیائے چکر اندوسی گداں بدلی بکیں۔ وقتے مئے مولانا اگہ گپے کا، شما اے گٹا گرے، پیس پیسا بیائے، ایشا صفا بکنے، رندا وتی گپا بجنے۔